ਪਹੁੰਚਾ ਸਕਦਾ ਈ। ਬੱਚੀ ਸੱਤ ਕਦਮ ਦੂਰ ਖਲੋ ਕੇ ਆਦੀ, ਪਹਿਲੀ ਗੱਲ ਦਾ ਤੇਰੀ ਧੀ ਕੋਈ ਨਹੀਂ, ਧੀਆਂ ਦੇ ਸਾਹਮਣੇ ਕੋਈ ਨਹੀਂ ਮਰਦਾ, ਮੈਂ ਇਸ ਗਰੀਬ ਦੀ ਧੀ। ਚੱਲ ਆ ਬਾਬਾ, ਆ ਬਾਬਾ ਬਿਸਮਿਲਲਾ ਕਰਾਂ। ਧੀ ਸੌਖੀ ਆਈਏ, ਪਿਓ ਦੇ ਕੋਲ ਆ ਖੜੀਏ, ਰੋ ਰੋ ਕੇ ਆਦੀ ਕੁਝ ਬੋਲ ਬਾਬਾ, ਓ ਅੱਖ ਖੋਲ ਬਾਬਾ, ਬੜੀ ਔਖੀ ਹੋ ਕੇ ਮੈਂ ਤੱਕ ਮਿਲਣ ਆਈਆ, ਰੋ ਰੋ ਕੇ ਆਦੀ ਕੁਝ ਬੋਲ ਬਾਬਾ, ਓ ਅੱਖ ਖੋਲ ਬਾਬਾ, ਬੜੀ ਔਖੀ ਹੋ ਕੇ ਮੈਂ ਤੱਕ ਮਿਲਣ ਆਈਆ, ਰੋ ਰੋ ਕੇ ਆਦੀ ਮੇਰੇ ਪੇ
ਕਰ ਦੁਆ ਸ਼ਾਲਾ ਪਿਓ ਧੀ ਮਰੀ ਦੀ ਨ ਵੇਖੇ ਉਹ ਪਿਓ اللہ ڈیوٹی قبول فرما، اللہ سارے بھائی دی محنت قبول فرما، جتنے مرد و مستورات ہیں اس بی بی دا واسطہ جڑی ہاتھ اللہ اللہ اکبر اللہ اکبر آ فیصلہ کر چاچا فخر آدھے منگی کر دعا قبول فرما، اللہ حاضری قبول فرما، سارے بھائی نو اور عزت عطا فرما، خالق مالک جتنے آئے بیٹھے انہاں نو بچیاں نال آباد فرما، خالق مالک ذکر دا صدقہ، امام حسین دے امتحان دا صدقہ، مومنین دے بچے جتنے امتحان دے چکے ہیں یا دے رہے ہیں سارے نو کامیاب فرما، خالق مالک سارے بھائی ظفر عباس دے پتراں نو نیک بنا، اچھے بنا، روزگار اچھے مہیا فرما، جتھے جتھے کوئی مومن ازادار بے روزگار ہیں اللہ انہاں روزگار عطا فرما، کوئی غریب خالق مالک بچہ مریض ہے سید دا اس بچے دا واسطہ ہی جیڑا تیر جھل کے یاد آئی میری ماں تے راضی ہے اللہ اس صغیر دا واسطہ ہی سید زادہ دے بچے نو صحت عطا فرما کوئی اور روح زمین تے مریض ہے تو شفا عطا فرما خالق مالک جنہ مرحومین واسطے مجلس ہوئیے انہاں دیاں قبراں روشن تے منور فرما درجات بلند فرما ذکر دا نیاز دا خرچ اخراجات دا توام دا ثواب انہاں دے روح تک پہنچا خالق مالک اس بارگاہ دی بنیاد رکھن والے جڑے دنیا فانی چھوڑ گئے انہاں دیاں قبراں روشن فرما جڑی انجمن زندہ زندگانی دراز فرما خالق مالک پاک مالک دا ظہور فرما بادشاہ نو جلدی بھیج ساریاں گناہ گار رکھی زیارت وارث دے قابل بنا برحمتک یا ارحم الراحمین اللہم صل علی